السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ لہتیں روچ ءَ ساری بلوچی زبان ءِ وش گوشیں گشندہ استاد مسلم حمل ءِ گردہانی بیماری ءِ گپ سوشل میڈیا ءَ تیزی ءِ گوما شنگ بوت۔ انچو شنگ بوت کہ اے گپ داں بلوچستان پارلیمنٹ ءَ شت و سر بوت۔ گڑا بلوچ قوم ءَ مسلم حمل ءِ نزیکیں مردماں، آئی ءِ سنگتاں پہ مسلم حمل ءِ کمک کنگ ءِ واستہ دیم ءَ اتکاں۔ چوناہا مسلم حمل چہ درکسانی ءَ گردہانی بیماری ءِ دیمپان انت۔ 8 سال ءِ عمر ءَ مسلم حمل ءِ گردہانی علاج بوتگ۔ پدا 2008 ءَ مسلم حمل ءِ یک گردہ ءِ علاج کنگ بوتگ و انوں کہ 2021 ءَ مسلم حمل ءِ گردہانی انفیکشن بوتگ۔ مرچی مسلم حمل ءَ گوں اوست ویلفیئر ءِ سنگت واجہ ملا لیاقت ولی ءِ گوما گپ کتگ، وتی بیماری ءِ سفر، وتی وشی ءِ حال و بلوچ راج ءِ منت گپتگ۔ بیا اے گپاں اش کنیں۔ بنیاد ءَ چوناہا اش انت کہ ما تربت ءَ بوتگ اتاں، تربت ءَ منی بلیڈنگ شروع بوتگ ءَ، تقریباً 10 روچ ءَ تک ہمودا تربت ءَ بلیڈنگ بوتگ۔ اور تربت ءَ چہ ما وتی چن و لانچ ءَ تک ءَ کو ما کراچی ءَ اتکیں۔ سنگتے گوشگ ءَ پدا ما اتکیں تاج کمپلیکس ءَ۔ تاج کمپلیکس ءَ کہ ما اتکیں، ایشاں مارا، ما اتکگ اتیں وتی پادانی سرا۔ تقریباً 9 روچ ءَ، 9 شپ و 9 روچ ءَ ما ایڈمٹ بوتیں۔ گڑا ما چاریں مئے حالات مزید خراب بوان ایں۔ بلیڈنگ ہم بوگا ایں، تپ ہم بوگا ایں، الٹی ہم کنگا ہاں۔ انتہائی کمزور بوتاں، مطلب اسٹریچر ءِ سرا بوتاں۔ گڑا ما ڈاکٹر وت پہ زور کڈن کو کہ مارا یلہ بدے چدا چے۔ مارا کٹینتش ہر چیز کہ مارا گون ءَ برتنتش۔ مطلب گوشگ ایش انت کہ مارا ایشیاں بحیثیت مریض مارا ٹریٹ نہ کو، بحیثیت گراک مارا زورگ ءُ روگا اتاں۔ گڑا ما کہ استیں ایشی ءَ را فارغ کت، ما اتکیں دا سنگتے لوگا۔ ما لوگا کہ اتکتیں گڑا بازیں سنگتانی فون اتکگا۔ بازیں سنگت مارا ہمے گوشتگ کہ یکے گوشی پلان ڈاکٹر ءَ برو، یکے گوشی پلان ڈاکٹر ءَ برو، یکے گوشی پلان ڈاکٹر ءَ برو۔ تو ما تو کنفیوز اتیں کہ من کجام ڈاکٹر ءَ برو، اچ کجام ڈاکٹر ءِ نام ءَ گرے، دگرے ءَ جست کنیں اے ڈاکٹر ءِ بارہ ءَ، گوشی ایشی وتی کار تیز کتا نشتا۔ تو ہمے دوران ءَ واجہ ملا لیاقت ولی صاحب تئی لک منتوار کہ ترا حالا گتگ ات و تو پدا اتکگ ات من چارگا۔ گڑا واجہ کہ اتکگا ادا آئی ءِ گوشگ ہمیش ات کہ تو وتی ہرچی کہ اے رپورٹ استاں ترا داتگ انت، تو اشاں درستاں کینسل بکن۔ و نوک ما شما یک ڈاکٹرے ءَ رونے کڈنی سینٹر ءَ، ڈاکٹر عارف صاحب ءِ کرا۔ گڑا دومی روچا سہب ءِ سرا واجہ لیاقت ولی صاحب اتک اور مارا زرتے شتیں اسپتال ءَ۔ اسپتال ءَ مارا ایمرجنسی ءَ، ما ویل چیئر ءِ سرا اتاں، نندگ و پاداگی نہ اتاں، یکدم کمزور اتاں۔ گڑا مارا برتش اسپتال ءَ، اسپتال ءَ اود من کمو ایڈمٹش کو۔ ایڈمٹ کنگ ءَ چہ بعد پدا دوبارہ اشاں منی خون ءِ ٹیسٹ زرتاں، الٹراساؤنڈ کو، ایکسرا کو، اے درہیں چیز چارتاں۔ گڑا ڈاکٹر عارف صاحب باز بلوچ دوستیں مردمے ءَ، سندھی ءَ باز بلوچ دوستیں مردمے، شریں انسانے۔ ایشی ءَ باز انتہائی مارا تسلی دا کہ نا، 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 اے وڑیں ہچ مسئلہ نیستیں۔ او تو نارمل ہے، انفیکشن کڈنیانی استاں۔ ڈاکٹر ءِ گوشگ اش کہ مطلب دگہ ٹرانسپلانٹ خدا نخواستہ، دگہ آپریشن ءِ در روچی ءِ اے وڑیں ہچ کنڈیشن ءَ تو نہ ئے، بالکل سر ساٹ ءِ برابر ءِ۔ گڑا من وتی سنگنگ ءِ بارہ ءَ جست کتگ کہ من گانا بگوشاں، مہ گوشاں، گڑا آئی ءَ گوشت کہ تو اولا اگاں 20 گانا جتاں، نوں 40 گانا بجاں۔ مطلب تو سیٹ ءِ برابر ئے۔ اور 15 روچ ءِ گولی داتگ انت، گولیاں دو سے روچ ءَ منند مندا بوار، بچار وتارا۔ اور پدا کہ استیں گولیاں کمو گیشتر کن گڑا، تاکہ ہما روچ ءَ تک تو واپس پدا بیائے۔ اور اے مزنیں گرانیں ساعتانی توکا ما وتی قوم ءِ، وتی راج ءِ، ہما کہ پہ ما نیک دعائی کتا و ہما کہ پہ ما مالی کمک کتا، ما درستانی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ واجہ عصا دشتی صاحب ءِ، واجہ شبیر نور ءِ، واجہ امیر دردیگ ءِ، واجہ محمد اکبر صاحب ءِ، واجہ نادل جوڑ صاحب ءِ چہ بحرین ءَ، اور جنید نور ءِ، و قوم راج ءِ مات گوہارانی نیکیں دعا بوتگاں۔ بالکل ما سلامتاں، سیٹاں، جوڑاں، وشاں، برابراں۔ اللہ شمارا وش دل بکاں، وش نام بکاں، وشیانی منگیراں باتے۔ دعا انت کہ وشیانی جمبر ہر وہدا مسلم حمل ءِ سرا ساحل بباتاں۔ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک و شیئر بکنے، چینل ءَ سبسکرائب بکنے، وتی ہیالا بدارے۔ اللہ ءِ میاری۔